Ya Muhammed merhaba. Merhaba Ali Sultan merhaba. Merhaba Kani Arfa merhaba. Merhaba Sırrı Furkan merhaba. Merhaba Derde derman merhaba. Merhaba Cani Baki merhaba. Merhaba Şaki Saki merhaba. Merhaba ey Qurretil Ayni Halil Merhaba ey Khas-ı Mahbub Celil Merhaba ey Rahmeten lil alemin Merhaba ente şefi'el muznibin Merhaba ey Afitabi bi zevail Merhaba ey Bülbül-i bağı vesair Merhaba ey Hati şivani ümmeti Merhaba hat bu menura devleti. Merhaba ey Bedri alem ya münir. Merhaba ey Halkı ketira destegir. Merhaba sultan cümle enbiya. Merhaba ey nur çeşmi esfiya. Gerdevitten hüznari bibne cayet. Bi aşk şevkek bebejena sanayet. Selatullah, selamullah aleyke ya Resulallah. Selatullah, selamullah aleyke ya Habiballah. Selatullah, selamullah aleyke ya seyyidel evvelin vel ahirin. Ya Kerimu, ya İlahel alemin, Ya Rahimu, Ya Azimu, Ya Metin, Bidari rahmu ihsanateyn, Talibi ikram-ı ifranateyn, Hazır-ı göhdar Mevluda Resul, Hiviyame, Tübiki ya ya Rab kabul. Ne tu gaffari ve sattari ya medakşi tübgafrin zunub hem li davu babi hindi mümini hem li hindi müminattan ecmain tabi'ya şehsuvari ümmeti Ekber abi dabiçine cenneti evvela bu revleşeye nikaib saniye bu آل وأزواج سحير ثالثا أنبياء مرسلين رابعا أولياء مؤمنين همز بوحد جاج وزات تمام همز بوي خانه يا صايا حتى عين همز بوي مجلس صايا حتى عين همز بوهر چار إمام جاده. Hem ji boyna katibê vê nusxeyê. Amîn. Euzu billahi mineşşeytanirracîm. Bismillahirrahmanirrahim. والتين والزيتون والطور السنين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل السافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين صدق الله العظيم آمنا آمنت بالله الكريم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والسلامة على الحاضرين والحمد لله رب العالمين دائما يا رب إلى يوم الدين آمين آمين اللهم ربنا يا ربنا يا خالقنا يا فاطرنا يا فاطر السماوات والأرض تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم واهدنا وفقنا إلى الحق وإلى طريق المستقيم ببركة القرآن العظيم فاعف عنا يا رحيم فاعف عنا يا كريم فاعف عنا وعن والدينا يا أرحم الراحمين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم واهدنا وافقنا إلى الحق وإلى طريق المستقيم اللهم اهدنا فيمن هديت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا ربنا شر ما قضيت إنك تقضي ولا يقضى عليك إنه لا يذل من وليت ولا يعز من عاديت تباركت ربنا فتعاليت على ما قضيت نستغفرك وأتوب إليك صلى الله تعالى عليه وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين الله أكبر من كل شيء كبير كبيرا عليما ومولا نصيرا يا الله يا أكبر خلصنا من السقر يا الله يا رحمن خلصنا من النيران يا الله يا رحيم خلصنا من الجحيم خلصنا من عذاب القبر وسؤال المنكر ونكير يا محول الحول والأحوال حول حالنا إلى أحسن الحال يا رب اعطينا إيمانا كاملا عملا صالحا قلبا خاشعا لسانا ذاكرا رزقا حلالا طيبا طاهرا واسعا أولادا عالما صالحا توبة نصوحا يا رب أعطينا بدنا صالما يا رب أعطينا خير الدنيا والآخرة وارزقنا خير الدنيا والآخرة ربي لا تخرجنا من الدنيا إلا مع الشهادة والقرآن والإيمان يا رب العالمين. بلغ وأوصل سلام مثل ما قرأنا والنور ما تلونا من قرآن الكريم ومن مولد النبي كنبي زيشان بعد القبول إلى روح النبي زيشان درياء عرفان مخاطب خطاب لولاك لولاك لما خلقت الأفلاك ومظهر تشمى ما أرسلناك إلا رحمة للعالمين وإلى روح آله وأصحابه وأزواجه وأتباعه وذرياته وذرية أهل بيته وإلى أرواح جميع پیغمبران عزام ورسول الكرام عليهم الصلاة والسلام يا رب العالمين يا أرحم الراحمين إلى أرواح جميع الحجاج والغزاة والمسافرين والمقيمين في بر وبحر من أمة محمد أجمعين وإلى أرواح المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منه والأموات يا قاضي الإحسان يا قاضي الحاجات استجب دعانا يا ربنا وإلى أرواح آبائي وأمهاتي وميتي وخالي وخالاتي وعمي وعماتي وجدي وجداتي جماعة الحاصرين يا رب العالمين تو بدی بوی خاطر نام خو ذات خو صفات خو کسی که حضرتی بدی بوی خاطر حبیب خو حضرت محمد بدی بوی خاطر جمیع پیغمبرا بدی بوی خاطر دعای روزا قرشی روزا رسول تاتینا کرنی قرشی حجر الاسود کرل حجر کعبه شریف تینا کرنی دعای وقت عرفه تینا کرنی دعای وقت کبری رجمی کو تینا توکنی مزدلفه تینا کرنی دعای منای شیطان رجم داتینا کرنی دعای سعی صفا مروه یا رب العالمین تینا کرنی حضرت هاجر و داری احتیاجی و هی کری ده احتیاج حضرت هاجر بکنی یا ربی تو نیتا و قرداش مخویه بخانه کری حجی و حی سعید چه نیت دانه خواندنی تو نیتا قبول بکی یا ربی. یا رب العالمین خاصة تو بگینی بر روح کالی پیلکه وانا خال آب وانا خاتمت و خوش برای وانا بگینی بر روح یقین و اوزاق اقربای وانا که ایمان خاتم حضوراته یا ربی. Baxusûs tu bigînî ber ruhê Hecî Seîd, tu ruhê wî şa bikî, meqamê bigenî rewza cennetê. Amîn. Ji bo ref'a qezayê def'a belayê. Ji bo şifa nexaşiyê me ku hewe tu şifayê bidî, tu saetê xweş bidî me, xuyê xanê zarê wî ya Rebbel Alim huzûrê bidî ya Rebb. Ji bo nuzula bereketa Xelîlê te amîn, ji bo xatirê ku tu duayê me qebûl bikî ya Rabbî. El Fatiha.